شهدادپور ۾ پوليس ٽريننگ ڪاليج ۾ سنڌ جي مختلف ضلعن جي ريڪروٽ ڪورس جي تربيت مڪمل ڪندڙ 276 ليڊيز ۽ 353 مرد سميت 659 ريڪروٽس جي 176 هين پاسنگ آئوٽ پريڊ ٿي گذري. پاسنگ آئوٽ پريڊ جي سلامي additional I G training Sindh Mazhar Ali Shaikh, D I G training Sindh Syed Faiz Ullah Korejo ۽ principal police training college Shahdadpur Zahida Parveen Jamro ورتي. پاسنگ آئوٽ پريڊ جو معائنو ڪري قومي پرچم کي سلامي ڏئي بهترين ڪارگردگي ڏيکاريندڙ عورت ريڪروٽس ۽ مرد ريڪروٽس ۾ انعام تقسيم ڪيا ويا. پاسنگ آئوٽ پريڊ کي additional I G training Sindh Mazhar Shaikh, D I G training Sindh Faiz Ullah Korejo ۽ principal Zahida Parveen Jamro passing out parade کي خطاب ڪندي چيو ته پوليس جو ڪم عوام جي خدمت ڪرڻ آهي. پوليس بنا ڪنهن فرق جي عوام جي جان ۽ مال جي تحفظ کي يقيني بڻائڻ لاء سماج دشمن عناصرن کي ڪيفري ڪردار تائين پهچائڻ لاء پنهنجو ڪردار ادا ڪندي آهي. هن چيو ته نوجوان ميرٽ تي ڪامياب ٿي پنهنجن علائقن ۾ عوام جي خدمت ڪن. ان موقعي تي ڪمانڊو ايڪشن ۽ هو جمالو پڻ پيش ڪيو ويو.